پانیاں نا اج نا جیہڑا لیول ہے، او 1214 فٹ جیہڑا ہے، او لیول اس نا رہی گیا ہے 1242 پر پہنچنے کی۔ 8000 کیوسک جیہڑا پانی ہے نا، اس نی جیہڑی ہے نا بجلی بنانے پہلے منگلا پاور اس وچوں اور بجلی بنائی کے تے فیر او پانی جیہڑا ہے، او بنگ نے مقام اپروں جیہڑا نہر وچ چھوڑنے نے۔ جیہڑا الحمدللہ دریا جہلم نی سائیڈ اپر کسے قسم نا کوئی طغیانی نا خطرہ نہیں ہے۔ اور اجے وی جیہڑا تساں کی میں دسیا وا کہ تقریباً اور منگلا ڈیم نے جیہڑے سپل وے نا، او کھولی کے دریا جہلم نے وچ پانی جیہڑا نا، او چھوڑنے نا اجے فی الحال کوئی دور دور تک وی امکان کونی، کیونکہ آلریڈی جیہڑی ہے پاکستان وچ سیلابی صورتحال ہے اور سندھ تک جیہڑا وے، او پانی جیہڑا وے، سارے دریا فل ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 4 ستمبر 2025 اور دن ہے جمعرات نا، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ اور اج تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپروں تساں کی ویو کراساں اور دساں تساں کی کہ میرپور سائیڈ اپر کم جیہڑا ہے او کیا ہوئی رہیا اج نی ڈیٹ اچ۔ اور اس تو بعد تساں کی جناب منگلا ڈیم نا ویو وی کراساں کہ اج نا لیول کیا ہے اور پانی نی کیا صورتحال ہے۔ تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے تساں سارے نے پیار نا، تساں نی محبت نا، تساں نی سپورٹ نا میں بہت بہت شکریہ ادا کرنا۔ ویسے میں کوشش کرساں کہ سیپریٹ سیپریٹ جیہڑا نا سارے میسجاں نے رپلائی کراں، کیونکہ جیہڑے لاسٹ دو ولاگ نے انہاں پر تساں نا بے انتہا پیار جیہڑا ہے او تساں دتا ہے اور بہت زیادہ اچھے کمنٹ کیتے ہیں۔ اک تو اک ودھ جیہڑا کمنٹ سی او تساں کیتا ہے، تے اے اک حوصلہ افزائی ہونی ہے۔ اور ایہہ سارا کچھ تکی کے تے بندے نا دل کرنا کہ مزید اچھے تو اچھا جیہڑا کنٹینٹ ہے نا، او بنایا جائے۔ تے میں اگین شکریہ ادا کرنا وا تساں ساریاں نا۔ تے اسے طرح مکی اپنیاں دعاواں چ یاد رکھنا اور اسے طرح مکی تساں سپورٹ کرنی ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے سب تو پہلے جناب تساں کی لے کے جائی رہے آں رٹھوعہ ہریام برج نی ٹاپ سائیڈ اپر۔ اس تو پہلے تساں کی ٹاپ آلی سائیڈ اپروں جیہڑا نا پانیاں نا ویو کرائی لینے آں۔ تے فیر مڑی کے جس لے اینڈ اپروں تساں کی سارا ویو تکائی کے کمے نا، تے فیر جناب بیس آلی سائیڈ اپر وی جلساں اور ادھروں پانیاں نی تساں کی ساری صورتحال دساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ ادھروں تساں ویو تکن لگے ہو نا کہ پانی جیہڑا ہے بالکل اینڈ آلی لیول پر جائی رہیا ہے۔ اسلام گڑھ سائیڈ اپروں وی جیہڑے پلاں نے جتنے پائے نا، او سارے ڈبی گئے نے، اور میرپور سائیڈ اپروں وی اک پایا جیہڑا او رہی گیا ہوا اجے پانیاں چوں باہر، باقی سارے پائے جیہڑے نے او ڈبی گئے نے۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے، اور سامنے جیہڑا نا بوٹاں وغیرہ اسے جگہ پر ہن کھلنیاں ہن، اور اتھوں جیہڑا بوٹ ہے نا او استعمال کرنے نے جیہڑے لیبر وغیرہ نا بندے جانے نا پار۔ اتھا سپیڈ بوٹ ہے جیہڑی او وی اس جگہ پر کھلتی ہوئی ہے، جیہڑی کافی دفعہ تساں ماڑے ولاگ وچ تکی ہے پانیاں نے اندر۔ اور ادھروں تساں تکن لگے ہونے کہ بن تو اپر جیہڑا ہے پانی جانا پیا۔ اور اس جگہ اپروں میں تساں کی اس دن بیس آلی سائیڈ اپروں وی ویو تکایا سی کہ پانی جیہڑا نا اس بن کی کراس کری کے نا تے نال آلی آبادی چ جائی رہیا ہے۔ اے سامنے تساں تکن لگے نا ویو، اے پانی جیہڑا ہے اے بن کراس کری کے تے دوسری سائیڈ اپر لا گیا ہے۔ اے سامنے جیہڑی تساں کی آبادی ہے، اے پتہ تساں کی کہ رٹھوعہ محمد علی نی آبادی ہے، اور اے درمیان وچ بن آلی روڈ ہے، اور اس سائیڈ پر ہے جناب منگلا ڈیم۔ اے تساں پلا نی اک سائیڈ اپروں ویو کیتا ہوا، اچھا، میں تساں کی ہن پلا نی دوسری سائیڈ اپروں وی ویو کرانا وا، بیس آلی سائیڈ نا، اور فیر جناب جلنے آں میرپور سائیڈ نے ٹاپ نے اینڈ پر جتھا کم جاری ہے۔ اے تساں ویو تکنے پے ہو دوسری سائیڈ اپروں پلا نے، اور ایہہ رستہ ہونا سی جتھوں جائی کے تے اساں بیس آلے پاسا جانے ساں، اور تساں کی ویو تکائی نا سی، اے سارا رستہ جیہڑا بند ہوئی گیا۔ اس سائیڈ اپروں تساں کی میں تقریباً دو ولاگ پہلے دسیا سی کہ رٹھوعہ محمد علی نا جیہڑا پرانا جیہڑا قبرستان سی نا رٹھوعہ نا، او میں تساں کی دسیا سی، سامنے تساں کی دربار وی جیہڑا نا کولوں وزٹ کرائی سی۔ ہن تکن لگے ساں کہ جتنا وی بڑا اتھا قبرستان سی نا، اے سارا قبرستان جیہڑا پانیاں نے اندر ڈبی گیا۔ اور کچھ دناں تک اے سارا ایریا جیہڑا نا بالکل بند ہوئی جاسی اور قبرستان بالکل نظر ہی نہیں اچھن لگا ادھروں۔ باقی تساں تکن لگے ہو جا جڑی کس بن ہے جیہڑا سامنے تساں کی نظر آئی رہیا، کیونکہ موسم اج بڑا بہترین ہے، صاف موسم ہے۔ اور اس سائیڈ پر تساں کی ڈھیریاں آلی سائیڈ نا ویو تساں کی نظر آئی رہیا ہے۔ اچھا، ہن جلنے آں جناب میرپور سائیڈ اینڈ پر اور تساں کی دسنے آں کہ کیا کم اج ہوئی رہیا ہے میرپور سائیڈ نی ٹاپ پر۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھوا ہریام برج میرپور سائیڈ۔ اور اج نی تازہ ترین تساں صورتحال تکن لگے ہو کہ میرپور سائیڈ پر وی سائیڈاں پر جیہڑا ہے او شٹرنگ جیہڑی ہے سٹارٹ ہوئی گئی ہے اور سٹیل ورک جیہڑا او مکمل ہوئی گیا ہے۔ جس طرح تساں لاسٹ ڈیز وچ تکیا سی کہ اسلام گڑھ سائیڈ پر وی فرسٹ سٹیپ ہے جیہڑا اس نے اندر کنکریٹ پروسیس مکمل کری چھوڑیا ہوا ہے اور ہن انشاءاللہ مزید کچھ دناں تک میرپور سائیڈ پر وی جیہڑا نا فرسٹ سٹیپ ہے اس نے اندر کنکریٹ پاسن۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ لیبر جیہڑی ہے نا باہر آلی سائیڈ اپروں کم کری رہی ہے اور جیہڑیاں شٹرنگ پلیٹس ہن انہاں کی گارڈر لگے ہن، انہاں نے اپروں جیہڑا نا او لان لگے ہن اور جیہڑا بیس آلی سائیڈ ہے اس نی شٹرنگ پہلے ہوسی اور پھر اس تو بعد کنکریٹ پیسی اور پھر جیہڑا ٹاپ جیہڑی تساں تکن لگے ہو اس سائیڈ اپر پھر شٹرنگ ہوسی۔ اج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے میں تساں نال شیئر کری رہیا رٹھوا ہریام برج میرپور سائیڈ اپر کہ شٹرنگ جیہڑی ہے او سٹارٹ ہوئی گئی ہے اور سٹیل ورک جیہڑا او فائنل ہوئی گیا ہے اور انشاءاللہ جیسے ہی شٹرنگ جیہڑی ہے او مکمل ہوسی تے پھر جناب اس نے اندر وی کنکریٹ پروسیس شروع ہوئی جاسی، جس طرح اساں لاسٹ ولاگ تکیا سی اسلام گڑھ سائیڈ اپر۔ پانی نا لیول جیہڑا ہے او وی تساں کی پتہ ہے کہ 1228، 29 پر پانی جیہڑا وا پہنچنے آلا ہے اور جیہڑا آخری پلر ہے نا او تاں کافی زیادہ پانی نے اندر ڈبی چکیا ہوا ہے۔ ادھروں تساں ویو کرن لگے ہو جیہڑا بالکل فائنل لک ہے جیہڑی اس نی سٹیل نی، اور اسے طرح دوسری سائیڈ ہے جیہڑی اس نے اپر وی اسے طرح شٹرنگ ہوئی رہی ہے، اور بیس آلی سائیڈ اپروں ساری شٹرنگ جسلے مکمل ہوئی جاسی اور پھر میرپور سائیڈ اپر وی انشاءاللہ کنکریٹ پروسیس ہوسی فرسٹ سٹیپ وچ۔ اے تساں رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تکی رہے ہو۔ اے سامنے تساں تکن لگے ہو کہ اس دے اندر وی تساں کی لیبر جیہڑی ہے نا او نظر آئی رہی ہے اور کنکریٹ پروسیس جیہڑا ہے او انشاءاللہ مزید اک تو دو دناں چ جیہڑا ہے او فائنل ہوئی جاسی۔ میں کوشش کرنا تساں کی اندروں جیہڑا ہے تکاں، انہاں کی زوم کری کے اے تکو ہاں۔ اندر آلی سائیڈ اپروں جیہڑا نا سٹیل ورک جیہڑا رہنا پیا سی او مکمل کری رہے ہن اور باہر آلی سائیڈاں اپروں جیہڑا ہے او شٹرنگ ہوئی رہی ہے۔ اور اے او حصہ ہے جس حصے کی جیہڑا لاسٹ آلا جیہڑا پلر ہے اس نے نال کنیکٹ کرنے پے۔ اس جگہ پر جیہڑا ہے او سٹیل ورک ہوئی رہیا ہے۔ اے تساں تکن لگے ہو نا، بالکل میں ہن تساں کی کلوز کری کے دسی رہیا واں۔ اور تکو کہ جس سائیڈ اپر وی تکو نا تاں سریا ہی سریا نظر اچھنا وا، کیونکہ بہوں ہیوی گیج سریا اس نے اندر یوز ہوئی رہیا وا، اور سنگل وی نہیں بلکہ کچھ جگہ پر تے ڈبل ڈبل، ٹرپل ٹرپل سریا جیہڑا وا او بنایا وا۔ اور ادھروں تساں تکن لگے ہو منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ۔ جس طرح میں سٹارٹنگ تساں کی ویو تکایا سی، اور اے جیہڑا وا بالکل مڈل آلی جگہ وا، جیہڑی تساں تکن لگے ہوئے ہو ٹاپ آلی سائیڈ اپروں۔ اے تساں دوسری سائیڈ نا ویو ہن تکن لگے ہوئے ہو۔ منگلا ڈیم نا پانی ہے جیہڑا او بے شک کسے لیول پر ہی لگا جائے، لیکن کمے پر کسے قسم نا کوئی فرق نہیں ہے۔ اور انشاءاللہ عنقریب میرپور سائیڈ پر وی فرسٹ سٹیپ نے اندر کنکریٹ جیہڑی ہے او سٹارٹ ہوئی جاسی۔ جس طرح تساں اسلام گڑھ سائیڈ پر تکی ہے اور سٹیل ورک جیہڑا ہے او میرپور آلی سائیڈ پر الحمدللہ کمپلیٹ ہوئی گیا۔ اور سائیڈاں پر جیہڑا نا شٹرنگ پلیٹاں لانیاں سٹارٹ کری چھوڑیاں۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ۔ اچھا، میں ہن تساں کی لے کے جلنا واں منگلا ڈیم نے اندر اور تساں کی دسنے آں جناب پانیاں نا ویو اور اج کیا جا منظر ہے منگلا ڈیم نا۔ جی جناب، ٹاپ آلی سائیڈ اپر تساں کی سارا پروسیس دسیا ہوا ہے اور تساں تکیا کہ ہن میرپور سائیڈ اپر وی شٹرنگ نا جڑا کم ہے، او سٹارٹ ہوئی گیا ہوا ہے اور انشاءاللہ شٹرنگ تو بعد جڑا ہوا ہے اس سائیڈ اپر وی فرسٹ سٹیپ وچ جڑا نا بیس کی پکیاں کرسن۔ جس طرح تساں اسلام گڑھ سائیڈ نا پروسیس تکیا سی کہ ادھر فرسٹ جڑا سٹیپ ہے، او مکمل ہوئی گیا ہوا ہے اور انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ جس لے اتھا وی شٹرنگ مکمل ہوسی تو اس سائیڈ اپر ہی کنکریٹ ہوسی۔ اے تساں ویو تکن لگے ہو جناب، بڑا خوبصورت جا۔ میں ہن منگلا ڈیم نی سائیڈ اپر آئی گیا واں اور تساں موسم اج تکنے پے ہو نا، بہت پیارا موسم ہے اور اج گرمی جڑی ہے نا، بڑے دیہاڑیاں بعد اس نی شدت جڑی ہے نا، بہت زیادہ ہوئی گئی ہے۔ اور منگلا ڈیم نا لیول جڑا ہے، او وی تساں نال شیئر کرنے آں۔ اور سامنے تساں اتھوں اندازہ کرو کہ پانی جڑا کتنی تیزی نال جڑا ہے، او اپ ہوئی رہیا ہے۔ اور سامنے تساں مسجد تکنے پے ہو نا، اے کوئی دن پہلے تک تے بالکل باہر سی اور پھر جڑا نا ادھی تو یا جے گھٹ ڈبی سی، لیکن ہن تکو اج کہ بالکل چوتھا حصہ جڑا، چوتھے تو وی گھٹ حصہ جڑا او باہر رہی گیا ہے۔ اور اے ساری جڑی ہے نا منگلا ڈیم نے اندر ڈبی رہی ہے۔ سامنے تساں کی نظر آئی رہی ہے ورکنگ سائٹ، اور دوئے سائیڈاں جڑیاں تساں کی نظر آئی رہیا کہ جس طرح سریے نا کم جڑا ہے کس لیول پر ہویا ہوا ہے، اور بالکل اتھوں جڑا نا محسوس ہوئی رہیا ہوا ہے کہ بالکل جڑا روڈ ہے نا، اس نے لیول وچ جڑا ہے او سریا پائی چھوڑیا ہوا ہے، لیکن ہن آہستہ آہستہ اس سارے نی کنکریٹ ہوسی، اور اس تو بعد پھر اس نا جڑا ٹاپ ہے او بنسی، اور پھر جتھا ہن کرین کھلتی وی ہے، کرین پھر بالکل اینڈ پر لگی جاسی۔ اور پھر اس نے اگے جڑا نا دوواں سائیڈاں پر گینتری مشین فکس ہوسی، اور پھر انشاءاللہ جڑا ایک بہت بڑا معمہ بنیا سی اس پلا نا، جڑا کہ جی اس نے وچ جڑا نا مزید کوئی پلر نہیں بنی سکنا اور دلدل ہے، تے او اللہ کرسی تے بغیر پلر بنتے ہاں جڑا وے اے مڈل والا حصہ جڑا وے اے کنیکٹ ہوسی۔ اور انشاءاللہ تعالیٰ اچھنے آلے جڑا سال اچ انہاں دیہاڑیاں اچ جڑا نا او دو حصے جڑے نا او جڑے ہوسن۔ باقی جڑا وے اس کی فائنل کرنے آ تھا جے ٹائم لگسی، کیونکہ اس نی روڈ نا جڑا کم ہے او کافی زیادہ رہنا ہے۔ پھر جڑا مڈل والا حصہ تیار ہوسی، اس نے اپر جڑا فٹ پاتھ سلیباں بناسن، فٹ پیسن، سائیڈاں پر جڑا کالم لاسن، اور پھر اسلام گڑھ تو لئی کے، پلائی موڑ تو لئی کے تے میرپور جڑا چنگی ہے نویں، جتھوں اے روڈ انٹر ہونے آ پل آلی سائیڈ، اتھے تک جڑا نا سارا یہ روڈ نواں بنسی اور لک آلی روڈ بنسی اور بہت سٹینڈرڈ نی روڈ بنسی۔ اے سارا جڑا پروسیس میں تساں کی دسیا ہوا ہے، یہ سب FWO کول ہے اور بالکل ریڈی کری کے تے اس پلا کی انہاں دینا میں اساں کی روڈ سمیت۔ 2027 وچ تے ویسے بھی ڈیٹ اس نی دتی ہوئی ہے، اس نی اوپننگ ڈیٹ ہے، لیکن ہوئی سکنا کہ 2027 تو پہلے ہی جڑے سٹارٹنگ جڑے منتھ ہوسن نا، اس نے وچ انشاءاللہ اے پل مکمل ہوئی جاسی۔ پانیاں نا اج نا جڑا لیول ہے، او 1228.60 ہے، اور 4 ستمبر 2025، جس طرح کہ میں تساں کی ڈیٹ دسی ہے، اور بروز جمعرات کی، اور 14 فٹ جڑا ہے، او لیول اس نا رہی گیا ہے 1242 پر پہنچنے کی، اور 40,000 کیوسک جڑا پانی ہے اس نے اندر داخل ہونا پیا، اور اچھنے آلے دیہاڑیاں چ جڑا مزید اس نے انفلو چ اضافہ ہوسی، اور 12 تو بعد جڑا نا اے اج نا جڑا لیول ہے، او 1229 وچ شامل ہوئی جاسی، اور پھر جڑا نا 13 فٹ باقی رہی جاسی 1242 ہونے کی، اے ڈیم فل ہونے کی 13 فٹ جڑا باقی او رہی جاسن، اور 8000 کیوسک جڑا پانی ہے، او منگلا پاور ہاؤس نے ذریعے تو خارج کری دین، اور 85% جڑا نا منگلا ڈیم او فل ہوئی گیا ہوا ہے، اور جسٹ 15% جڑا ہوا ہے او ڈیم رہی گیا ہوا ہے۔ 8000 کیوسک جڑا پانی ہے نا، اس نی جڑی ہے نا بجلی بنانے پہلے منگلا پاور ہاؤس چوں، اور بجلی بنائی کے تے پھر او پانی جڑا ہے او بنگ نے مقام اپروں جڑا نہر وچ چھوڑنے نے، جڑا نہر جڑی ہے جاتلاں تو گزری کے جائی رہی ہے پنجاب وچ، اور پھر او پانی جڑا او دریا جہلم وچ شامل ہوئی رہیا ہے۔ اور الحمدللہ دریا جہلم نی سائیڈ پر کسے قسم نا کوئی طغیانی نا خطرہ نہیں ہے۔ اور اجے وی جڑا تساں کی میں دسیا ہوا کہ تقریباً 13 فٹ جڑا ہوا او اجے پیا ہوا ہے، اس نے اندر پانی مزید 13 فٹ جڑا ہوا او سیف ہوئی جاسی، اور کوئی ایسا ایشو نہیں ہے۔ اور منگلا ڈیم نے جڑے سپل وے نا، او کھولی کے دریا جہلم نے وچ پانی جیڑا نا او چھوڑنے نا اجے فی الحال کوئی دور دور تک وی امکان کونی، کیونکہ آلریڈی جیڑی ہے پاکستان وچ سیلابی صورتحال ہے اور سندھ تک جیڑا وے او پانی جیڑا وے سارے دریا فل ہن۔ اس وجہ توں فی الحال ارسا نی طرفوں کوئی کسی قسم نی وی جناب خبر ایسی نہیں ہے کہ اس پانی کی جیڑا وے او سپل وے نے ذریعے کھولیا جائے۔ لہٰذا جیڑے دریا جہلم نے کنارے پر بندے بسدے ہن، انہاں کی کسے قسم نی کوئی پریشانی کرنے نی ضرورت کونی۔ اے تکن لگے ہو سا جناب منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ۔ اور لاسٹ جیڑا نا اک ولاگ وچ میں تساں کی مرغابیاں دسیاں سن بہت ساریاں، اور تکو ہاں سارے ڈیم نی مرغابی لگنا اتھی کٹھی ہوئی ہے۔ اے تکنے پے ہوئے جیڑا جزیرہ تساں کی سامنے نظر آئی رہیا نا، اے بلیک ہویا نا، اے ساری مرغابی ہے۔ تکنے پے ہو وچ وچ جیڑا اڈن وی لگی ہے کافی زیادہ جیڑا وے۔ او تکو ہن، او تکنے پے ہو، او تکو ہن، او تکو۔ ماشاءاللہ، کتنا خوبصورت منظر ہے جناب، تکن لگے ہو تساں منگلا ڈیم نا۔ واو۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال اج نے ولاگ چوں مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔